ये धरती आपको पुकार रही है, मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام. 27 ڊسمبر شهيد محترمه بينظير ڀٽو جي سورهين ورسي جي موقعي تي کيس خراج تحسين و سلام عقيدت پيش ڪريون ٿا. جنهن ملڪ عوام جهموريت خاطر جان قربان ڪئي، اسان ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي قيادت P P chairman Bilawal Bhutto Zardari, co chairman Asif Ali Zardari ۽ P P جي بهادر اڳواڻن سيد جاويد علي شاهه جيلاني، اڳوڻو M P A Naeem Ahmed Kharal, P P مرڪزي اڳواڻ پير آف هڱورجا سيد ڪاظم علي شاهه لڪياري صاحب، بئريسٽر شيراز شوڪت راڄپر صاحب ۽ پي پي تعلقه صدر advocate Ejaz Ahmed Khuhro, town chairman Sobho Dero کي پڻ سلام پيش ڪريون ٿا، جيڪي شهيد محترمه بينظير ڀٽو جي نقش قدم تي هلندي عوام جي بي لوث خدمت ڪري رهيا آهن. پاران P P deputy information secretary Ehsan Ali Sahito ۽ P P youth wing تعلقه سوڀو ديرو سينيئر نائب صدر زوهيب خان تنيو صاحب. ये धरती आपको पुकार रही है، मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام.